الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سورة البقرہ واو لام زب واللام زب اللہ واللہ زالی عزیزی واللزی نون زبنا واللزین یا امزہ پیش یؤمی زیمی یؤمینو پیشنو یؤمینو نون زبنا یؤمینون واللزین یؤمنون بازی بین مین الف زبن ما بما امزنو پیش انزا زیزی انزی لام زبلا انزلا بما انزلا امزا زی ای لام یا زبلی الیکا زبکا الیکا واو زبوا مین الف زمن ما وما امزنو پیش انزا زیزی انزی لام زبلا انزلا الیکا وما انزلا مینو زی من قبا زبقب من قب لام زیلی کاب زبکا من قبلکا واو زبوا بالام زیبل وبال امزکرا زبح خازیخی را زبرا آخرا تازیتی آخرتی وبالآخرتی حامی پیش ہم یا و پیش یو قاب زیکی یوکی نو و پیش نو یوکی نو نو زبنا یوکی نونا ہم یوکی نون ذاک لہیرہ